جی السلام علیکم۔ ایں ٹائم اساں دریائے سواں تے کھڑے ہیں، ݙیکھ سڳدے وے دوستو، پاݨی شاݨی دی پوزیشن ٹھیک ہے اڳے دی نسبت توں۔ چیک کر سڳدے وے، موٹر وے بالکل اُتے کھڑے ہیں سی پیک دے۔ دھند شند ہے پئی، دھند شند دی وجہ توں تھوڑا ویڈیو کلیئر نہیں آندی پئی۔ تساں ݙٹھو سی دریا سندھ، ݙوجھے دریا انہاں نال تاں نہیں ملدا، ݙیکھ سڳدے وے، چیک کر سڳدے وے۔